سلام دعنا عبلي كم يصنعكم خبركم تملكتنا نزعلت زيز مرزنا يوم حاصرت زينات حيزنا قريبنا لنا نمكتتالكم ازينا نمسكنا فلما نابز مرزنا يزينا خنسجر بريزيدنت جيزياو ممحدار تግራይ ታደሰ ወረደ ኣብ ወረዳ ኢሮብ ከተማ ዓሊቴና ተረኺቦም ምስ ህዝቢ ዘትዮም ንፕሬዝደንት ጊዜያዊ መምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ሓዊሱ ላዕለዎት ኣመራርሓ ጊዜያዊ መምሕዳር ትግራይ ኣብ ወረዳ ኢሮብ ኣብ ህሉ ኩነታት ዝርግሐ መሰረተ ልምዓትን ጠሚቶም ዘትዮም ኣለው ነበርቲ እቲ ከባቢ ብወገኖም ህዝቢ ኢሮብ ብተደጋጋሚ ብኩናት ዝተሃሰየ ህዝቢ እዩ ببزح ورارات نصقمات انتبصحو ካብ ትግራዋይነት መትከሉ ኣይረሓቀን ኢሎም ኣደዳ ስደትን ሞትን ዝኾኑ ዘለው መናእሰይ ድማ ግዚያዊ መምሕዳር መፍትሕ ከቐምጠሉ ከም ዘለዎ ተሓሳሲቦም ስድራ ስዋኣትን ምልስ ተጋደልትን እውን ከባቢያዊ ሃፍተገነት መሰረት ዝገበረ ቁጠባዊ ረብሓ ክረጋገጸሎም ሓቲቶም ድሕሪ ስምምዕ ፕሪቶሪያ ግዝኣታዊ ሓድነትናን ህዝብናን ኣይተመለሰን ዝበሉ ተሳተፍቲ እቲ መድረኽ ግዚያዊ መምሕዳር ትግራይን መንግስቲ ፌደራልን ነቲ ውዕል ከተግብርዎን ብፍላይ ድማ ወረርቲ ሓይልታት ሰራዊት መንግስቲ ኤርትራን ዕጡቃት ሓይልታት ኣምሓራን ክወፁ ከም ዘለዎም ኣስሚሮምሉ ፕሬዝደንት ግዚያዊ መምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ኣብ ዝሃብዎ ምላሽ ህዝቢ ኢሮብ ክንዲ ትኽጥቀሞ ዝግባእ ቁጠባዊ ረብሓ ኣይረኸበን ኢሎም ነዚ እውን ብቐጻሊ ተዋዲድና ብምስራሕ ተጠቃሚ ዝኾነሉ ኩነታት ክንፈጥር ኢና ኢሎም مجلسي بيرو قدات كوميونيكيشن تجراي بريزيدنت ታደሰ ወረደ መንግስት ፌደራል ንዳግማይ ኩናት ይዳለሉ ኢሎም ተባሂሉ ዝተዘርገሐ ሓበሬታ ካብ ሓቂ ዝረሓቐ ምዃኑ ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ገሊጹ አዲስ አድማስ መስከረም 14 2018 ዓመተ ምህረት ኣብ ፌስቡክ ገጹ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ፕሬዝደንት ታደሰ ወረደ መስከረም 13 2018 ዓመተ ምህረት ምስ ሓላፊ ትካት ስደተኛታት ዓለም ኣብ ኢትዮጵያ ኣብ ቤት ጽሕፈቶም ኣብ ዝተዘራረቡሉ እዋን መንግስት ፌደራል ካልኣይ ዙር ኩናት مخفات يدالو كم زلو مزرابومن بيرو قدايات كوميونيكيشن تግራይ كم ዝጸብጸቦን መግላጹ ይዝከር ነዚ ተኸትሎም ከአስተፈላለዩ ሚዲያታቱን ተመሳሳሊ ዜና ከም ዝሰርሑ ምዕዛቡ ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ኣብ ዘውጽኦ መግለጺ ኣመላኺቱሎ ይኹን እምበር ፕሬዝደንት ታደሰ ወረደ ምስ ሓላፊ ትካል ስደተኛታት ዓለም ኣብ ኢትዮጵያ ኣብ አቢቲዮ ወይን ኣብ ዝተዘራረቡሉ እዋን ፕሬዝደንት ታደሰ መንግስቲ ፌደራል ንዳግማይ ኩናት ይዳለሎ ዝብል ሓሳብ ከም ዘይገለጹ ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ እውን እዚ ካብ ሓቂ ዝረሓቐ ከም ዝኾነ ሓቢሩሎ አዲስ አድማስ ዝተባሃለ ትካል ነቲ ብጉጉይ ኣገባብ ዝዘርግሖ ሓበሬታ ሓቂ ከም ዘይኮነ መስተኻኸሊ ክገብረሉ ድማ ጸዊዑ ኣብ ከተማ መቐለ በዓል መስቀል ብድምቀት ንምኽባር ዝተፈላለዩ ምድላዋት ይሳለጡለው ካብቶም መርሃ ግብርታት እቲ በዓል ሓደ ዝኾነ ምርኢት ካርኒቫል ድማ ሎሚ ኣጋምሸት ኣብ ጎደናታት መቐለ ተሳሊጡሎ እቲ ብማርሽ ባንድ ዝተደገፈ ካርኒቫል ካብ እግሪ ጮምዓ ቤተክርስትያን ኪዳነ ምሕረት ተበጊሱ ዝተፈላለዩ ባህላዊ ምርኢታት ብምርኣይ ተዛዚሙሎ ቀንዲ ዕላማ እቲ ካርኒቫል ድማ መስከረም 16 2018 ዓመተ ምህረት ካብ ሰዓት 8 ድሕሪ ቀትሪ ጀሚሩ ኣብ ጎቦ ጮምዓ ምኽባር ዝጅመር በዓል መስቀል ሕብረተሰብ ንኽዳሎ ዝዓለመ ከም ዝኾነ ኣተሓባበርቲ ትምርኢት ሓቢሮም መግለጺ ሰናይ ትምኒት ትእምት ትካል እግሪ ምትካል ትግራይ ትእምት ብምኽንያት በዓል መስቀል 2018 ዓመተ ምህረት ንሰራሕተኛታትን መላእ ህዝቢ ትግራይን እንኳዕ ኣብጽሐኩም መልእኽቲ ኣሕሊፉ እቲ ትካል ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ትግራይ ልዕሊ 120 ቢልዮን ዶላር መኽሳሩን ነዚ ተጻዊሩ ኣብ ስራሕ ከም ዘሎ ብምግላጽ ይኹን እምበር ብዝነበረ ዘይትካላዊ ኣሰራርሓ ጸገማት ምንባሮም ኣዘኻኺሩ እቲ ትካል ነቶም ጸገማት ምፍታሕ መበል ሻውዓይ ህጹጽ ጉባኤ ብምክያድ ዝወሰኑ ውሳነታት ብ13 መስከረም 2018 ዓመተ ምህረት ብቢሮ ፍትሒ ክልል ትግራይ ሕጋዊ ኣፍልጦ ከም ዝተወሃቦን ከም ዝጸደቐሉን ገሊጹ
لعلي حدش حن كلتميتن دق سواتن أبتحت بركي من نوابرو نزركبو تمهارو وردان كتمان حوزين زوعل ناوت تمرتي تبركيتو صلال محبر لمعات حوزين أوشت عدن أبدقن كابزركبو تولرتي فتوتن دقفتن لمعات حوزين بسترخبة لعلي 430 كلتن شحبر وطائي زتعدق ناوت تمرتي نلعلي حدش حن كلتميتن دق سواتن أبتحت بركي من نوابرو نزركبو تمهارو حجز جيرا حجز تجبر لهم صدر سوات بوجنهم بسنك حسرتنا وتتمرتي دقهم كم عد تمرتن خيتر فيلم حجز نزجبر لهم وجنات مسكانهم جليسهم صحفي صلال محبر لمعات حوزين أيت تسفايزر أي اتحجزنا وتتمرتي أبا 54 أبيات تمرتي زمهارو لعل حد شحن كل تميتن تمهارو كم استوحبه جليسهم أتحابري كوميشن هاربنياتات تجراي ورد حوزين أي تحدش تكو ندق سواتن صدر سواتن أم حجاز المحب حابن تهت أنا خيرو خلصل يقبع إلهم تكال جوار سنة علم لخاولو ترام فاونديشن أبزبا مبرع تجراي بالعلي 4 مليون بر وطاء من نوابرو حبرت السب أم محياش تخرت جيرو يسرح كمزلو حبيرو إذا استقلت بتتكال دقف مرص زرقي تغير لهم أو وردات عدا أنبات أبيا مريم عقامت نايزركب وجنات زباط حزراتي أبز تجبر عدتيو نبرتيت أبيا مريم عقامت بسن كخوينات أبز خف أكونتات كم زركبون اتتكال زجبر لهم قرب زر إدما اتوتمن من محياش كم زحجزهم قليصهم التحابري تكال جبار سنة علم لخاولو ترام فاونديشن فرزوبا مبرع تجراي أي تجويت أمبرها اتتكال أو ورداتات عدا أنبا سبحة سعسعن أزبن بالعلى 4 مليون بروتاي أب قرب زراتي التاوتات حرشة هفت إنسان قرب أتتاوي دقف إنها جبرة كم زركب عردي أميبل قدات كوميونيكيشن زوبا مبرع تجراي شومنت تكالات سيفيل محبر سوع البريتوريا بهتص كتجبر تصوعين هيومان رايتس فرست دمت ديمقراسن محبراو فتحن حدنا تجراين الناس الناس حرنتن سرت سيفيل محبر سبن كالوتن أبزو صوا حبراو مجلسي أما عقبة مزابلت 7 كاري بزبط تبلي عزمته هتصعنا أود هاي السلاسي ستسمعهم حزن قليصهم هتن سيفيك محبرات وعلى بريتوريا بمولونت بقن عنان كتجبر دما تصوعهم من محدار كتما شران راس اللاسة لعلى 9.5 مليون بر وطاء بمقبار زعدقو أخلين تمزابلت زوبا معراب تقراين ستتقمون دقف جيرو اتم محدار لعلي خلت شحن حادميتن كنتال علبو بمعداك نربعة شحن حادميتن 9 تمزابلت زوبا معراب ستتقمو نبرت كتما شران راس اللاسة نزدرقو نبرتي وردا لعلو تصلمتن تمزابلت تحتاي آديابون حاجز كمز قبر قليصو حاجز تقبر اللو وقناد دمان من محدار كتما شران راس اللاسة أمسكينهم الله كنتبا كتما شران راس اللاسة أي تقبر مدهن يوحنس اتن تمزابلتز تقبر حاجز مقصلتان ايتن العلي حموش تعمتات كقبر زمت أدقف كم زخونا قليصهم كم تصاب ملس أبادي حصرت زينات ساعات زازيمنا لوام قبر كيدان مساخم صنيحه زينات تلفزيون تግራይ حزون كقصل يوم سنه